بۇ سىياسەت، مېنىڭكى ئەمدى سوئالىم، بۇ قانداق بىر سىياسەتتى؟ شۇ ۋاقىت شۇ سىياسەت، يېڭى سىياسەت بولغانلىقى ئۈچۈن سىزنى قوغدىيالمايمىز دەپتۇ. بۇ قانداق سىياسەتتى؟ شۇنى دەپ بېرەلەمسىز؟ 80-يىلدىن 90-يىلغىچە بىراز ئەركىنلىك بولغان. 90-يىلدىن كېيىن، مۇشۇ بارىن ئىنقىلابىدىن كېيىن، بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ ھەممە يېرىدە، ئاساسەن ھۇجۇم مۇشۇ دىنىي ئوقۇغان تالىپلارغا ھۇجۇم قىلىنغانلىقى ئۈچۈن، مېنىڭ دادام شۇ بىرىنچى دىنىي ئوقۇغۇچىلارغا ھۇجۇم قارىتىلدى. ئانىڭدىن كېيىن مېنىڭ دادام كادىر ھەم جىق ئاغىنىلىرى بارتى. شۇنىڭ ئىچىدە ساقچى ئىدارىسىنىڭ باشلىقىمۇ مېنىڭ دادامنىڭ يېقىن ئاغىنىسى. بۇ يېقىن ئاغىنىسى مۇشۇنداق، ھازىر بولمايدۇ. ما بالاڭلارنى يا سىرتقا چىقىرىۋېتىڭلار ياكى بولمىسا بىز سىلەرگە ئىگە چىقالمايمىز. مېنىڭ دوستلۇقۇممۇ ئەسقاتمايدۇ دەپ ئاگاھلاندۇرۇپتىكەن دادامنى. مېنىڭ سوئالىم يەنىلا سىياسەت. بۇ قانداق سىياسەتتى؟ چۈنكى سىز مۇشۇ يېڭى چىققان سىياسەت مۇناسىۋىتىدىن سىزنى ئۆزىنى چەتكە ئالسۇن دېگەن مۇشۇنداق بىر نېمە بوپتۇ. مۇشۇ سىياسەتنى چۈشەندۈرۈپ بېرەلەيسىزمۇ؟ ئۇنى بىزنىڭ بىلىشىمىز مۇمكىن ئەمەس. ئەمدى شۇ ساقچىلارنىڭكى دادامغا يېقىن بولغانلىقى ئۈچۈن، ساقچى، ئىسمىنى بىلىمەن، ئاقچۇجاڭ دەيدۇ، ئاقئېلى دەپ قويدۇق. شۇ ۋاقىتتا دادام بىلەن ياخشى مۇناسىۋىتى بارتى. ھەم ئانىڭدىن كېيىن كۇچادا مۇشۇ ئابدۇكېرىم ئابدۇۋەلى ئۇستازنىڭ يېتەكچىلىكىدە شۇ بالىلار ئوقۇتۇش، دىنىي تەبلىغ ئەھكام دېگەندەك ئىشلار بولغانلىقى ئۈچۈن، شۇ ۋاقىت 90-يىللاردىن تارتىپ ئېغىرلاشقىلى تۇرغان. ئەمدى بۇ ئىككىنچى سوئالىم مۇشۇ سىزنىڭكى باياناتىڭىزدا بەزى سۆزلەرنى ئوچۇق ئاشكارا دېمەستىن، بىر باشقا بىر ئۇسۇللار بىلەن قوللانغانلىق توغرىسىدا. Yes. نېمە ئۈچۈن بۇ كىشىلەر بىۋاسىتە بۇ، مەسىلەن، تۇتقۇنغا، تۇتۇلغان بولسا، تۇتۇلدى دېمەستىن، دوختۇرخانىغا ئاپاردى دېگەندەك مۇشۇنداق سۆزلەرنى ئىشلىتىدۇ؟ بۇ كىشىلەر نېمىدىن قورقىدۇ؟ ئەگەر ئوچۇق ئاشكارا شۇ نەق ئۆزىنى ئىشلەتكەن بولسا. بۇ 2016 ئەتراپىدا بولۇشى كېرەك، خاتىرىلەپ قويمىدىم. مېنىڭ دادام بىلەن تېلېفون ئالاقەم 2015تە پۈتۈنلەي تۈگىگەن. شۇ تۈگىمەس ۋاقىت، تۈگەپ كەتكەندىن كېيىن مۇشۇ بىر ۋاسىتە ئارقىلىق شۇ ئاكامنىڭ، نېمە، ئاچامنىڭ يولدىشىنى مۇشۇ دوختۇرخانىدا بولۇپ قالدى دېدى. ئاكامنىڭ قىزىنىڭ يولدىشىنى پالەچ بولۇپ قالدى دېدى. بۇنى بۇلار ئاشتاق قوللىنىپتۇ ئەمدى، قورقۇپ، ئۇ يەردە ھېلىقى ئاشكارىلاپ قويمايلى دەپ، شۇ نېمىنى قوللىنىپتۇ، شۇ ئىپادىنى. مەن شۇ ۋاقتىدا مۇشۇلار راست پالەچ بولۇپ قالغان ئوخشايدۇ، يا بولمىسا دوختۇرخانىدا دېگەندىكىن ئاغرىپ قالغان ئوخشايدۇ دەپ، ئۇ پەقەت ئۇنى ئويلىماپتىكەنمەن. 2015كىچىلىك مەن ھېلىقى ئىنتېرنېت ئارقىلىق ياكى بولمىسا ۋاتساپ ئارقىلىق كۆرۈشۈپ باققىنىم يوق. پەقەتلا تېلېفوندا ناھايىتى قىسقا ھالەتتە، ھەتتا ئاكىلىرىمنىڭ، ئۇكىلىرىمنىڭ ھېچقايسىنىڭ ساقلىغىنىلا دەيتتى، ئەمما ئۇنىڭدىن باشقا نېمە بولغىنىنى دېيەلمەيتتى. بەك قىسقا قوللىنىپ كەلدۇق. بىزنىڭ ھېچقانداق نېمە، نورمال ئالاقە بولمىغان. 2015 8-ئاينىڭ ئوتتۇرىلىقىدا دادام تۈگەپ كەتكەندىن كېيىن، بىر ئىككى ئاي شۇ دادامنىڭ تېلېفونى ئارقىلىق ئاكىلىرىم بىلەن سۆزلىشەلىدۇق. ئانىڭدىن كېيىن ئاپام ھاياتتى، ھازىرغا كەلگۈچىلىك بىلمەيمەن، ئۆلدىمۇ. سىز باياناتىڭىزدا بەش ياش بالىنىڭكى ئىسىملىرى بىلەن سۆزلەپسىز، بۇلارنى ئۆلۈم جازاسى بەرگەن دەپ. بۇلارنىڭكى ئۆلۈم جازاسى ئىجرا بولدىمۇ؟ ئەلۋەتتە، 91-ئېسىمدە يوق، ئەمما 92-يىلدىن 94-يىلغىچىلىك ئىجرا بولۇپ بولدى. ئۇلارنىڭ بىرىنىڭ سوتىغا مەن قاتناشقان. مۇشۇلارنىڭ ئىچىدىكى يىمىت مەخسۇم دېگەن بالا مېنىڭكى يېقىن ئاغىنەم ھەم ساۋاقدىشىمتى. ئۇنىڭ سوتىغا قاتناشقانتىم. ئۇ بالىنىڭ سوتى ئوچۇق سوت دەيتتۇق شۇ ۋاقتىدا. بىر يېڭىشەھەر كىنوخانا دەيتتۇق. كىنوخانىنىڭكى شۇ يازلىق كىنوخانىدا شۇ يەردە سوت ئاچقان. شۇ مۇشۇنداق قىياپەتلىرىنى شۇ يەرگە بېشىنى قاراتقانچە شۇ ۋاقتىدا شۇ بالىغا ئوغرىلىق، بۇلاڭچىلىق، ئۇنىڭدىن كېيىن ئادەم ئۆلتۈرگەن دېدىمۇ، ئۇنى ئېسىمدە يوق. ئەمما شۇ ئوغرىلىق ۋە بۇلاڭچىلىق دېگەن جىنايەت بىلەن 1 يىللىق دېدىمۇ، 2 يىللىق دېدىمۇ، ئۆلۈم جازاسى بەرگەن ئۇ بالىغا. بىرنى 1 يىللىق كېچىكتۈرۈپ. كېچىكتۈرۈپ، ھە، ھە، ھە. كېچىكتۈرۈپ دېمەكچى. ئوكەي. نەچچە مىڭ ئادەم بارتى، ئۇ نېمىگە قاتناشقان، ئۇ ئوچۇق سوت دەپتىكەن شۇ ۋاقتىدا. ئۇ بالىلار ئوغرىلىق قىلىدىغان، بۇلاڭچىلىق قىلىدىغان ئۇنداق بالىلار ھېچقاچان ئەمەستى. بىز ئوقۇغاندىن كېيىن بىلىمىز. بىز بۇلاڭچىلىق قىلماڭلار، ئوغرىلىق قىلماڭلار، خاتا ئىش قىلماڭلار دەيدىغاننى ئۆگەنگەن. قانچە ياشقا كىرگەن، يەنە باشقىلارنىڭكى ياش قۇرامى قانچە ياشتا ئىدى؟ بىز بىلەن ياش پەرقى جىق قىلىنمايدۇ. شۇ 92، 93 بولسا، 20، 23 ياش، 25 ياشنىڭ ئەتراپىدىكى، ھەمدە ئاشۇنىڭ ئىچىدىكى يىمىت تالىپ دېگەن بىر ئىشقۇچىنىڭ يېشى بەلكىدە 26، 28 ئەتراپىدا بولۇشى مۇمكىن شۇ ۋاقىتتا. مۇشۇ سوت، ئاتالمىش ئوچۇق سوت قىلغان ۋاقىتتا ئۇلارنى ئاقلايدىغان ئادۋوكاتى بولغانمۇ؟ ئادۋوكاتى بولغان، ئېسىمىزدە قېلىشىچە بارتى، ئەمما ئۇ ئادۋوكاتمۇ شۇ كوممۇنىست پارتىيەگە ئىشلەيدىغان ئادۋوكاتلار. شەخسىي ياللىغان ئادۋوكات ئەمەس. Yes. قوچاق. سىزنىڭچە بۇلارنىڭكى مۇشۇ ئۆلۈم جازاسىغا بېرىلىشى، مەسىلەن، ئوغرىلىق، بۇلاڭچىلىق بۇ سەۋەبىدىنمۇ ياكى باشقا بىر سەۋەبلەردىن، قانداق بىر سەۋەبتىن، مىسال؟ بۇ سەۋەب، ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىز بالىلارنى تەربىيەلەيدىغان مەكتەپ، يەنى دىنىي مەكتەپ ئوقۇتاتتۇق. مەنمۇ شۇنىڭ بىرىدە بىر ئۆزەمنىڭ ئۆيىدە 30-40 بالىلارنى ئۆگىتەتتۇق. ئاشۇ بالىلارمۇ ماڭا ئوخشاشلا ئاشتاق شۇ مەكتەپتە بالىلارغا باشقا ھېچقانداق نېمە ئەمەس، پەقەت قۇرئان ئوقۇتۇشنى ئۆگەتكەن. ئۇنىڭدىن جىق بىر ئىشمۇ يوق. شۇ ۋاقتىدىكى قانۇنىدا ئۇنى ئوچۇق ئاشكارا سەن بالىغا قۇرئان ئوقۇشنى ئۆگەتتىڭ دېيەلمەي، ئاشتاق ھەر بىر ئادەمگە بىردىن ئۆزىگە زىت كېلىدىغان، يەنى. ھېچقاچان ئۇ بالىلارنىڭكى ھەممىسى ھېچقاچان بىر ئوغرىلىق، ئۇ بۇلاڭچىلىق دەيدىغانغا بەلكى قولىمۇ كەلمەيدىغان بالىلار، ھېچقانداق ئويلىمايدىغان. يەنە بىرسى، ۋەتەننى بۆلۈش، ۋەتەننى جۇڭگونىڭ نېمىسىدىن ئايرىپ چىقىش دېگەندەك جىنايىتى، بىرىنچى جىنايىتى راست شۇتى ئەمدى. ئۇنى بىز ۋەتەننى بۆلۈش دېگەننى بىلمەيتتۇق، قانداق بۆلگىلى بولىدىغان، ئۇنى بىلمەيتتۇق، ئەمما بىرىنچى ئاتقان جىنايىتى ئۇنتۇپ قاپتىمەن. ۋەتەننى بۆلۈشكە ئۇرۇنغان دەيتتى، ئۇرۇنغان، ئۇنىڭغا تەشۋىق قىلغان دېگەندەك. ئىشەنچسىز ئائىلە دەپ بەلگىلىگەن، بېكىتكەن. مەن بۇنى بۇ 98-يىلدىن كېيىن ئۆيدىكىلەر بىلەن ئالاقىلىشىش ئىمكانىم بولدى تېلېفوندا. ئۇنىڭدىن بۇرۇن بۇ تېلېفون، نورمال تېلېفونمۇ يوقتى. شۇ 98-يىلى ئاكامنى نېمە ئۈچۈن ھەجە قىلمايسىز؟ چۈنكى پۇل، ئىقتىساد، ھەممە نەرسە بارتى مەن چىقىپ كەتكەندە. نېمە ئۈچۈن ھەجە قىلمايسىز دېسەم، سىلىنىڭ كاساپىتىڭلىدىن بىزنىڭ ئائىلە نۇقتىلىق ئائىلە، يەنى قىزىل سىزىق چۈشكەن. بىزنى ھېچقانداق نېمىگە، ئۆزىمىزنىڭ يۇرتىدىن باشقا بىر يەرگە بېرىشقىمۇ رۇخسەت قىلمايدۇ دېگەن شۇ ئاكامدىن شۇنى ئاڭلىغان. مەنچە كەتكەندىن كېيىن پۈتۈنلەي، بىزنىڭ ئۆيدىكىلەر ناھايىتى بايتى. پۈتۈنلەي ئىقتىسادىي ھەممە تەرەپتىن قىسىپ، ھۆكۈمەتتىن ھېچقانداق بىر ئىش بېجىرەلمەيدىغان ھالەتكە كېلىدىكەن. قەيەرگىلا بارسا، ئاكىلىرىمغا «ئىنىڭنى تېپىپ كەل» دەپ شۇ سوئالنى قويىدىكەن. ئەمدى سىزنىڭ ئائىلىڭىزگە بولۇۋاتقان بۇ بېسىم، بۇ زۇلۇملارنىڭكى مەقسەتكى، يەنى بۇلارنىڭ مەقسىتى شۇ، سىزنىڭكى ئاۋازىڭىزنى چىقارماسلىق مەقسەت قىلغانمۇ، ياكى سىزنى شۇ ۋەتىنىڭىزگە قايتۇرۇپ ئەكېتىشمۇ ياكى ئىككىلىسىمۇ؟ توپتوغرا بۇلارنىڭكى مەقسىتى، ئاشۇ بەش بالىنى سوتلىغان ۋاقتىدا، ئاشۇ سوت جەريانىدا بىر ئېغىز گېپى ئېسىمدە، بىر ئوچۇم ۋەتەن بۆلگۈنچىلىرى سەنلەرنى ئاسمانغا چىكەتسەڭ تاپىنىڭدىن، يەرگە كىركەتسەڭ كوكۇلاڭدىن تۇتۇپ ئەكېلەلەيمىز، ھەرقانداق يەرگە قېچىپ قۇتۇلالمايسەن دېگەن بىر سۆزى شۇ سەۋەب بولۇشى مۇمكىن دەيمەن. قازاقىستاندىمۇ ناھايىتى ئېغىر، بەك جىق بېشىمدىن ئۆتتى. ئەكىرىپ كېتىش ئۈچۈن خىتاينىڭكى ساقچىلىرى قازاق بىلەن بىرلىشىپ ناھايىتى جىق، بەك جىق ئاۋارىچىلىققا يولۇقتۇم. ئەمدى مۇشۇ تۇتقۇنلارغا مۇددەتسىز قاماق جازاسى بەرگەندىن كېيىن، مىسالغا، بۇلار چىقىپ كەتكەنلىرى بولدىمۇ؟ ئەگەر مۇددەتسىز تۈرمىدە جەريانىدا بۇلار نېمە ئىش قىلدى؟ شۇ تۈرمىدە نېمە ئىش قىلىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن ئائىلىدىكىلىرى بىلدىمۇ بۇلارنىڭ نەدىلىكىنى، بىلەتتىمۇ؟ بۇ تۈرمىدە نېمە ئىش قىلىدۇ دېگەن مۇمكىن ئەمەس. ئۇ يەردە شۇلارنى 1 يىل، 2 يىل كېچىكتۈرۈپ ئاتىمىز دېگەندىن كېيىن ئېتىۋەتتى. بۇرۇن ئۇلار ھەممىسى ئۆلدى. بەزەن بىر شۇ تۇتقۇنلارنىڭكى ئۇرۇق-تۇغقانلىرى بار نېمىدە، تۈركىيەدە ياشايدۇ. ئۇلارمۇ، بىز ئۇ تۈرمىنىڭ ئىچىدە نېمە ئىش قىلدى، ئۇنى بىزنىڭ خەۋىرىمىز يوق. سىز يۈزلىگەن مۇشۇ دىنىي ئوقۇشقا قاتناشقان بالىلارنىڭكى تۇتۇلۇپ كەتكەنلىكىنى دەپسىز. بۇلارنىڭ ئىچىدە بالىلار بارمىدى؟ يەنى 18 ياشتىن تۆۋەن. 18 ياشتىن تۆۋەنلەر بارمىدى تۇتۇلۇپ كەتكەنلەرنىڭ ئىچىدە، سىزنىڭ بىلىشىڭىزچە؟ شۇ زامانلاردا 88، 89 ئەتراپىدا بولۇشى كېرەك. بىر ۋىدېئو قىلغانتىم، كاسسېتلىق يوغان. شۇ ۋىدېئودا 500-600 بالىلار بولۇپ، بۇنىڭ ئىچىدە 40-50-ى مالىم دەرىجىلىك بولسا، قالغان 400-500-ى بالىلارتى. ئەمما بالىلارنى تۇتمىدى، ئاشۇ مالىم بولغانلارنىڭ ھېچقايسىنى ساق قويمىدى. دېمەكچى، ھەممىسى شۇ ۋاقىتتا تۇتۇلۇپ كەتكەن. سىزگە سورىغان سوئال، 18 ياشتىن تۆۋەن بالىلار بارمىدى تۇتۇلغانلارنىڭ ئىچىدە دەيدۇ. ئۇ ۋاقتىدا يوق، راست گەپنى قىلسام، ئۇ ۋاقتىدا ئۇ بالىلارنى تۇتمىغان. شۇ پەقەت ئۇ كاسسېت قازاقىستانغىمۇ بارتى، شۇ 2000-يىللار قولىمىزدا بولسا، ئۇنىڭدىن كېيىن بىر يىل بۇرۇن سۈرۈشتە قىلىپ تاپالمىدىم. شۇ بىزنىڭ بۇرۇنقى ئۆيدىكى قالماپتۇ بولمىسا. ئاشۇ كاسسېتمۇ بارتى. پەقەت شۇ كاسسېتتىكى بالىلارنى 100% تۇتۇپ، ئۇ بالىلار، مېنىڭ بىلىشىمچە، 40-50 ئەتراپىدىكى بالىلارنىڭ ھېچقايسى يوق ھازىر، ئىز-دېرەكسىز. باياناتىڭىزنىڭ ئاخىرىدا 36 ئۇرۇق-تۇغقانلىرىڭىز ئۈچۈن گۇۋاھلىق بېرىمەن دەپسىز ھەمدە بىر تۇغقىنىڭىزنىڭكى يولدىشىنىڭ نېمە، تۇتۇلۇپ كەتكەنلىكىنى دەپسىز مىسالغا. قالغان يەنە قانداق بىر ئۇچۇرلار بارمۇ سىزنىڭكى بىلىدىغان؟ So, do you have any other information regarding the rest? Yeah. 2017-دىن كېيىن ھېچقانداق ئالاقەم يوق. ئەمما ئۇرۇق-تۇغقانلىرىمنىڭ، 36 تۇغقانلىرىم مەن بار ۋاقتىدىكى تۇغقانلىرىمتى. ئۇنىڭدىن كېيىن تۇغۇلغانلىرىنى مەن ئۇنىمۇ بىلمەيمەن، ئۇنى ئېتىنىمۇ بىلمەيمەن. پەقەت بۇلارنىڭكى ھېچقايسى سىرتتا ئەمەس، ھەم قانچىلىكى ئۆلتۈرۈلدى، بۇ سىرتقا چىققان خەۋەرلەرگە قارىغاندا، يا بولمىسا گۇۋاھچىلارنىڭكى نېمىسىدىن دېسەڭلار بولىدۇ، بىرسى ساق ئەمەس دەپ 100% ئىشىنىمەن. چوقۇم مۇشۇ گۇۋاھلىق بەرگۈچىلەرنىڭ پاجىئەسىگە ئوخشاش، مېنىڭ ئائىلەمدىن شۇنداق بىر پاجىئەنىڭ بارلىقى 100%. ئەمدى يەنە باشقا بىزنىڭ سوئاللاردىن سورىغان باشقا بىر قوشۇمچە دەيدىغانلىرىڭىز بارمۇ؟ قوشۇمچە دەيدىغانلىرىمغۇ يوق. كۆپ رەھمەت سىلەرگە. مېنىڭكى ئۇرۇق-تۇغقانلىرىمنىڭكى كېچە-كۈندۈز سىڭىللىرىمنىڭ قىينىلىۋاتقانلىقىنى، ئاشۇلارنىڭ ئاشۇ پاجىئەدە بولۇۋاتقانلىقىنى كېچە-كۈندۈز ئېسىمدىن چىقىرالمايمەن. ھەم ماڭىمۇ بەك ئېغىر. چۈنكى ھەممىسى ئۆلۈپ كەتكەن بولسا يا بولمىسا يەر تەۋرەپ كېتىپ، يەرنىڭ تەكتىگە كىرىپ كەتكەن بولسا، خاتىرجەم بولاتتىم. روزى ئەپەندىم، باياناتىڭىزدا تۇنجى قېتىم 1993-يىلى تۇتۇلغان ۋاقتىدا سىز ئۆزىڭىزنىڭكى زوراۋانلىققا ئۇچرىغانلىقىڭىزنى، قىيىن-قىستاققا ئۇچرىغانلىقىڭىزنى سۆزلەپسىز. مۇشۇنى قىسقىچە بىر دەپ بېرەلەمسىز؟ مەن 93-يىلى ھەجدىن كەلگەندىن كېيىن كېپلا، ئاپتوبۇستىن چۈشۈشۈمگىلا، ئەنجەندىن ئادەملىرى تۇتتى، تۇتۇپ ئاپىرىپ ساقچىخانىغا ئاپاردى. سىزگە پەقەت سوئالدى. سىزنىڭ قىيىن-قىستاق جەريانى، بۇ بايانات جەريانى بار بۇلارنىڭ قولىدا. قىيىن-قىستاق، قانداق قىيىن-قىستاقلارنى قىلغان؟ سوئال بار. You just rephrase the question. Yes. قىيىن-قىستاق ئالغان ۋاقتىدا مېنى ئېسىپ ئۇردى بۇلار. بىر ئايغىچە ئېسىپ، ئۇرۇپ، زاتەن ئۇ قىينىمىغان ئىش قالمىدى. چۈنكى سىز بىر قانچە قېتىملىق تۇتۇلغان، قىيىن-قىستاققا ئالغان جەرياننى سۆزلەپسىز، بايان قىپسىز باياناتىڭىزدا. مۇشۇ قەشقەردىكى سىز تۇتۇپ تۇرۇلغان ئورۇندا، شۇ جەرياندا مېنىمۇ قىيىن-قىستاق قىلغان، زوراۋانلىققا ئۇچرىغان دەپسىز. شۇ جەرياننى سۆزلەپ بەرگەن بولسىڭىز. قەشقەردە ئەمدى ئۇ تۈرمىگە بىر ئاي سولاش جەريانىدا ئۇ ئاراملىق دېگەن نېمە يوق-دە. ئۇرىدۇ، ئاسىدۇ، تاماقتىن قىينايدۇ، سۇدىن قىينايدۇ. ئۇ بىر قىيناش، ھەم ئۇ ئېسىپ تۇرۇپ ئۇرۇپ، ئۇ تاياق بىلەن ئۇرۇپ، ھەر خىل ئىشكەنجە بىلەن قىيناش ئۇسۇلى بىلەن بىر ئاي قىينىدى. بىر ئايدىن كېيىن، ئاندىن كېيىن ئۆزۈمنىڭكى ناھىيەسىگە. ئەمدى ئۆزىڭىزنىڭكى ناھىيەڭىزگە ئاپارغاندىن كېيىن 6 ئاي شۇ يەنە تۈرمىنىڭ ئىچىدە سولاقخانىدا تۇتۇپ تۇرۇلۇپسىز ۋە ئۇ يەردىمۇ قىيىن-قىستاق، يەنە ئىشكەنجە شۇلارغا ئۇچراپسىز. شۇ جەرياننىمۇ بىزگە چۈشەندۈرۈپ بېرەلەمسىز؟ 6 ئاينىڭ ئىچىدە مېنى كۈندە سوراققا 5 ئايغىچە سوراق قىلدى ئۇلار. سوراقتىلا ئاچىق ئالدى بىلەن ئۇرىدۇ. ئېسىپ ئۇرىدۇ، تاياق بىلەن ئۇرىدۇ، رېزىن كالتەك بىلەن ئۇرىدۇ، ئۇرۇپ، ئاندىن كېيىن ھېرىپ قالغاندىن كېيىن گەپ سورايدۇ ئۇلار. ھارماستىن ئۇنچە گەپ سورىمايدۇ. تازا ئۇرۇپ، ئۇرۇپ، ئۇرۇۋېتىپ، ئادەم ھوشىدىن كەتكەندىن كېيىن ياكى سۇ چېچىپ تۇرۇپ، ھوشىغا كەلتۈرۈپ تۇرۇپ، ئاندىن كېيىن گەپ سورايدۇ. بىر ئاي بولغاندا، بىر ئايدا ئەمدى ھېلىقى بەك ئۇرماي، ئاندىن كېيىن 6 ئاي توشقان ۋاقتىدا ئۆيدىكىلەر پۇل خەجلەپ، پارا بېرىپ، مېنى ئەمدى كېپىللىك دېگەندەك ئاچىقتى تۈرمىدىن. ئۇ تۈرمىدە قىيناش جەريانى تاماق بەرمەي ئۇرۇپ قىيناپ، مەن تۈرمىدىن چىققاندا بەك ھالسىز، بىر تېرە بىر ئۇسقان قالدىم-دە. سىز مۇشۇ سۇ تۈرمىسى دەپ باياناتىڭىزدا سۆزلەپسىز. سۇ تۈرمىسىنى بىزگە چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. سۇ تۈرمىسى، سۇ مۇشۇ يەردىن كېلىدۇ. سېسىق، ناھايىتى بەك پاسكىنا سۇ. پاسكىنا سۇ، سۇدا 3 سائەتتىن توزىدۇ، توزغاندىن كېيىن يەنە سۇنى چىقىرىۋېتىپ، يەنە باشقا سوغۇق پاسكىنا سۇ جالايدۇلار. توغۇزغاندا قانداق توغۇزىدۇ، ئاشۇنى بىر چۈشەندۈرۈپ بەرسىڭىز. ياق، سىزنى توغۇزغاندا قانداق توغۇزىدۇ، مىسالغا؟ مېنى، مۇشۇ ئۆرە تۇرمەن. مۇشۇ يەردە. ھە، ھە. ئاشۇنداق تۇرسا، ئېسىقلىق ئەمەس. ئېسىقلىق ئەمەس. بۇ سۇ تۈرمىسى بۇ تا. ئۇ تۈرمىدە ھېلىقى ئېگىز تۇغۇلالمايدۇ. سەن مانا سەل ئۈمچۈمەينىڭ تۇرىمىز. بەك قالسا چۆكۈپ كېتىمىز. ئۆرە تۇغۇلالمايدۇ. شۇنداق قىيناش ئۇسۇلى بىلەن تۇغۇزدى. يەنە مۇشۇ قىيناش جەريانىدا قانداق جىسمانىي ۋە روھىي جەھەتتىن قىيىن-قىستاقلار بولغان سىزگە؟ ئەمدى تۈرمىدىن ئىككى قاتار 3 كۈن، 6 كۈن سولاپ چىقاردى. چىقارغاندىن كېيىن ئۇ نورمال تۈرمىگە چىقتۇق. چىققاندىن كېيىن تۈرمىدىشىمنى ئېتىۋەتتى. ئېتىۋېتىپ گۆشلىرىنى قولۇم بىلەن تېرىپ خالتىغا سالدىم. سېلىپ ئۇزاق قالمايلا مېنى ئايرىم بىر تۈرمىگە سولىدى. كىچىك، 80 سانتىم كېلىدىغان. بۇ تۈرمىدە بىر يىل قاراڭغۇ. بىر يىل كىم بىلەن، ھېچكىم بىلەن گەپلەشمىدىم. سىزنىڭكى مۇشۇ قاچۇرۇۋەتكەنلىك توغرىسىدىن سىزنىڭ نەۋرە ئاكىڭىزمۇ، ئىنىڭىزمۇ؟ نەۋرە ئاكام. تۈرمىدە. ھە. نەۋرە ئاكامنى 8 يىللىق تۈرمىگە ئالدى، مەن قېچىپ كەتكەندىن كېيىن. تۈرمىگە ئېلىپ، 2 يىلدىن كېيىن ئۇرۇپ ئۆلتۈرۈۋەتتى. بۇ ئۇرۇپ ئۆلتۈرۈۋەتكەنلىكىنى سىز قانداق بىلدىڭىز؟ بىز ئۇ چاغدا تېلېفوندا ئالاقىلىشاتتۇق. مەن قازاقىستاندىن، مەن ياۋروپاغا كەلگەندىن كېيىن. ئېنىقراق دېسىڭىز، كىمدىن ئۇقتىڭىز مىسالغا؟ ئاپىسىدىن ئۇقتۇم. ئەھە. ئاپامنىڭكى، ئۆزىڭىز دەپ بەرمىسىڭىز، مەن دەپ بېرەلەيمەن. ئاچىسىنىڭكى بالىسى ئەمدى. ئاپامنىڭ ئاچىسىنىڭ بالىسى. شۇ ئۆلۈپ كەتكەندىن كېيىن ماشۇنداق ئۆلتۈرۈۋەتتى، تېلېفون دېيەلمىدى. كېيىن ئۈرۈمچىگە كېلىپ، ئۇ چاغدا خېلى ئەركىن ئىدى ئەمدى. ئۈرۈمچىگە تېلېفون قىلدى، تېلېفوندا گەپلەشتۇق. ماشۇنداق ئۇرۇپ ئۆلتۈرۈۋەتتى، سىزنىڭ سەۋەبىڭىزدىن دېدى. ئەمدى سىز ئائىلىڭىزنىڭ بىر كادىر ئائىلە بولۇش سۈپىتى بىلەن ئىككىنچى قېتىم ھەجگە بارغان ۋاقتىڭىزدا ئۆزىڭىز ئويلاپ باقتىڭىزمۇ بۇنىڭكى قانداق بىر، بەلكىم ئېغىر ئاقىۋەت ئېلىپ كېلىدىغانلىقىنى بىر ئويلاپ باققانتىڭىزمۇ؟ ياق، مەن ئويلىمىغان. ئويلىمىغانتىم. مەن ئۇ ئاپارغان خەتلىرىمنى ئۇنداق ھېلىقى يامان تەرىپىنى ئويلىماي، ئەگەر يامان تەرىپىنى ئويلىغان بولسام، كەلمەي قېلىپ قالاتتىم-دە. ئەمدى ئاشۇ خەتنىڭكى مەزمۇنىنى ھازىر بىلەمسىز؟ ياق، مەن بىلمەيمەن ئۇ خەتنى. ئۇ بۇرۇن ۋەدە بەردىم، ۋەدەم بويىچىلا تاپشۇرۇپ بەردىم. ئۇ خەتنىڭ نېمە بارلىقىنى، نېمە ئۇقمايمەن. بۇ سىزنىڭكى ئىككى قېتىملىق تۇتقۇن جەريانىڭىز ئاشۇ تۈرمە، يەنى ھازىرقىدەك تەربىيەلەش ئورنى ئەمەس، ياق، تەربىيەلەش ئورنى ئەمەس. مەسىلەن، 2 ئايدىن كېيىن مېنى تۇتتى، تۇتۇپ، 1 ئايدىن كېيىن، 2 ئايدىن كېيىن تۇتتى، تۇتۇپلا بىر ئازراق ۋاقىتلا كۆزۈم تېڭىپلا ئۈرۈمچىگە ئاپاردى. بارغان چاغدا تۈرمىگە. تۈرمىگە ئاپارغاندىن كېيىن ئۇ قىيىن قىستاق، كۈندىلىك قىيىن قىستاق. ھەتتا تىرنىقىمنى يۇلدى ئۇلار. ئەمدى مۇشۇ ئىككى تۈرمىدىكى جەرياندا سىزنىڭكى شۇ تۈرمىدىكى تۇتقۇنلارنىڭكى مىللەت، يەنى قانداق، قانچە مىللەتتىن باتتى، قايسى مىللەتتىن ئەڭ كۆپ دېگەندەك مۇشۇ جەرياننى بىر سۆزلەپ بېرەلەمسىز؟ مېنى كۆزۈمنى ئىككى تۈرمىدە، ئەڭ باشتىكى ئىككى قېتىملىق تۈرمە جەريانىڭىزدىكى. ھەممىسى سولانغان ئۇيغۇرلار بار. پەقەتلا ئۇيغۇرلار. ئۇيغۇرلار. خىتايلار يوق ئۇنىڭدا. ئۇيغۇرلار ھەممىسى مىللىي بۆلگۈنچى دەپ سولىغان ئۇيغۇرلار بار. ئەمدى مۇشۇ تۈرمىلەردە بۇلار قىيىن قىستاقتا ئالاھىدە بىر ئاشۇ قىينايدىغان ئايرىم بىر ئورۇن بارتىما، بىر ئۆي بارتىما، قىينايدىغان ئايرىم مىللىتى؟ قىينايدىغان ئايرىم ئۆي بار. مەسىلەن، پۇتۇمنى ئىككى يەردىن تۈمى قاقتى، مەن مانا كۆرسىتىپ تۇراي. مانا بۇ يەردىن، ئىككى يەردىن تۈمىنى ئۇرۇپ، ھەر بىر ئۇرغان ۋاقتىدا مېڭەمگە چىقىدۇ-دە. مەس قىلمايدىن ئۇرۇپ، تۈمىنى ئۇرۇپ، ئىقرا قىل، ئىقرا قىل دەپ ئۇرۇپ، ما تەرەپكە ئۆتكۈزۈپ، بۇنى تومۇرۇۋېتىپ، يەنە ما يەردىن يەنە ئىككى قاتار ئۆتكۈزگەن ياق. يەنى ئۆزىڭىزنىڭكى مۇشۇ ھېلىقى تۈرمىدە بىللە ياتقان كىشىنىڭكى ئوق بىلەن ئۆلتۈرۈلۈشى، بۇ ساقچىلار ئۆزىنى قوغداش ئۈچۈن قىلغان بىر ھۇجۇم دېگىلى بولامدۇ؟ ئەمما تۈرمىدە ئۇ بىكاردىن بىكار سەۋەبسىز ئۇرىدۇ-دە. سەۋەبسىز ئۇرىدۇ. ھەر كۈنى ئۇرىدۇ، ئۇرغىنى قانماي تۇرۇپ، 2 ھەپتىدە بىر تەكشۈرگەن بولۇپ، بىكار ئۇيغۇرلارنى، خىتاينى ئۇرمايدۇ يەنە. ئۇيغۇرلارنى ئۇرغاندىن كېيىن بۇ چىدىماي، ئۇ تۈمىنى مەن تىقىمەن دەپ ئۇنداق قىلغان، ئۇ ئەمەلگە ئاشمىغاندىن كېيىن شۇ بىر دىسكا ئوقنى ئېتىپ، چىدىماي كەتكەن قىلىۋەتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ تۈرمىدىكى بىللە تۇرغان شۇ كىشى قول پۇتلىرى زەنجىردە باغلاقلىقمىتى؟ مىسالغا، باغلاقلىق بولمىغان بولسا، شۇ نېمىگە، مۇشۇ تۈرمە خادىملىرىغا بىر خەۋپ ئېلىپ كېلەتتىمۇ؟ ياق، مەسىلەن، ئۇ پۇتىمىزدا كىشەن بار. پۇتىمىزدا كىشەن بار، قولىمىزدا كويزا بار، كويزىغا باغلاقلىق، زەنجىر ئېسىقلىق. ئۇنىڭدا يوق. ئۇ ئۇرۇپ تاياق چىدىمىغاندىن كېيىن تىققان نەرسە-دە ئۇ. تىقالمىغان ئەمدى، بۇنداق بىر تىقىمەن دەپ ھەرىكەت قىلغان چاغدىلا ئېتىۋاتقان ئۇنى. يەنى تۈركىيەدە ئىككى ئاكىڭىز ھەدىڭىز بىلەن كۆرۈشكەن ۋاقىتتا ئۇلار ئۇ مەجبۇرىي تۈركىيەگە ئەۋەتىلگەن. ھە، مەجبۇرىي. ئۇ بۇرۇن پاسپورت ئىشلەپ بەردى، پاسپورت ئىشلەپ بەرمەيمىز، سىياسىي ئائىلە، ئۈچ ئەۋلاد پاسپورت ئىشلەپ بەرمەيمىز دەپ ئىشتىن چىقىرىۋاتقان ئادەملەر. 2016-يىلى شۇ 2-ئاي مەزگىلىدە چاقىرىپ ئەكېلىپ، سىلەر پاسپورت ئىشلەپ بېرىلى، ئۇكاڭلار بىلەن كۆرۈشۈپ كېلىۋېلىڭلار دەپلا، 10-15 كۈندىن كېيىن پاسپورت ئىشلەپ بېرىپ، ئەگەر بەلەت ئالغىلى پۇلۇڭ بولمىسا، بىز بەلەتنى بىز ئېلىپ بېرىمىز دېگەن قاتاردا شۇنداق دېگەن. ئۇلار بىز پۇلىمىز بار دېگەندىكىن بولىدۇ دەپ، ئۇلارنىڭ قىلىقىنى ئۇقمىغاندا. سىز ئاشۇ ۋىدېئو، ئەڭ ئاخىرقى ۋىدېئو تېلېفوننى ئالغان ۋاقتىڭىزدا، ئاكىڭىز بىلەن ھەدىڭىزنىڭكى ئېسىقلىق تۇغقان شۇ ئەھۋالنى كۆرسىتىپ تۇرۇپ، سىزگە شەرت قويغان. بۇ شەرتلەرنىڭ ئىچىدە سىزنىڭ قايتىپ كېتىشىڭىزنى تەلەپ قىلمىغان، توغرىمۇ؟ يا، مەن قايتىپ كېتىشنى تەلەپ قىلمىغان. That's correct. They didn't demand my return. سىز ئاچىڭىز بىلەن، ھەدىڭىز بىلەن ئاچىڭىز بىلەن ئاكىڭىزنىڭكى شۇ ئېسىپ قويۇلغانلىقىنى كۆردۈم دەپسىز. مۇشۇ ئېسىپ قويغاننى قانداق، ئازراق بىر بىزگە بىر چۈشەندۈرۈپ بېرەلەمسىز؟ قانداق ئېسىقلىقلىقىنى؟ 2017-يىلى 1-ئايدا بىر تېلېفون. ئاشۇ، شۇنى سوراۋاتىمەن. ئېسىپ قويغاننى قانداق بىلدىڭىز دەيدۇ. ئۇ مۇنداق، مۇنداق. مانا ئېسىپ قويۇپتۇ. شۇنداق؟ ھە. پۇتىچۇ؟ پۇتى ئېگىزدىن 1 مېتىر ئېگىزلىكتە، ئۇ ئۆي ئېگىز ئۆي ئىكەن. شۇ ئېسىقلارنى قولىنى مۇنداق ئېسىقنى كۆردۈم. پۇتى ئەمدى تەخمىنەن شۇ 1 مېتىر ئەتراپىدا يەردىن ئۈستۈن كۆتۈرۈكلۈك. يەنى سىزگە مۇشۇ تۆت شەرتنى قويغان جەريانىدا، ئاكىڭىز، ئاچىڭىز ئۇ ۋاقتىدا ۋارقىراۋاتقان، شۇنداقمۇ؟ يا، ئۇ شۇ ۋاقىت ماڭا ۋارقىرىمىغان، ئۇ چاغ ۋارقىرىمىغان. تۆت شەرتنى قويۇپ، تۆت شەرتنى دەپ بولۇشىلا ماڭىلا ۋارقىراپ، جارقىراپ كەتتى. جارقىرىغاندىن كېيىنلا مەن گەپ بولغۇچە تېلېفون ئۆچۈرۈۋەتتى. ئۇندىن كېيىن ھېچقانداق ياق، ئۇندىن كېيىن ھېچقانداق ئالاقە يوق. 2016 شۇ بىر قاتار بىر ئىككى-ئۈچ مىنۇتلا كۆرسەتتى. شۇندىن كېيىن ئالاقە يوق. مانا بىر يىل، 5 يىل بولدى. مانا بۇ مېنىڭكى چوڭ ئاكام. That's the elder brother. مۇھەممەت ئەلى، 62 ياش. Muhammad Ali, 62 years old. بۇنىڭكى ئائىلىسى، ئوغلى، بالىلىرى سەككىز كىشى ئىز-دېرەكسىز يوق ئۆيدىن. مانا بۇ ئاچام، 54 ياش، رىسالەت روزى. ئاچامنىڭكى ئىككى بالىسى، ئىككى نەۋرىسى، بەش كىشى ئىز-دېرەكسىز يوق. مېنىڭ كىچىك ئۇكام نېرۋىسى ئاجىز. بۇ ئىز-دېرەكسىز يوق. مانا بۇ مېنىڭكى ئىككىنچى ئۇكام. پۇتى كېسىلىپ كەتكەن بۇ قاتناش ۋەقەسىدە. پۇتى كېسىلىپ كەتكەندىن كېيىن، خاشۇ پۇت سالغان. بۇ ئۇكاممۇ ئىز-دېرەكسىز يوق مانا. مانا مېنىڭ ئۈچىنچى ئۇكام. My third brother. ئىككى بالىسى بارتى. He had two children. قوش كېزەك تۇغۇلغان، قانۇنسىز تۇغۇلدى دەپ 50 مىڭ جازا. جازا تۆلىگەن، مانا بۇمۇ ئىز-دېرەكسىز يوق. بۇ مېنىڭكى ئەڭ كىچىك ئۇكام. بۇنىڭكى بالىسى تۇغۇلغان 2 ئاي بولغان، 2 ئاي بولغان، بۇ يېڭى تۇغۇلغان بالىسىنىڭ رەسىمى يوق. ئەمما بۇ بىر قىزى بارتى، قىزى بىلەن ئۈچىنىڭ رەسىمى. بۇنىڭ تۆتى ئائىلىسى بويىچە يوق. ئوغۇل، بىر ئوغۇل، بىر قىز. Okay, yeah. بۇ مېنىڭ باجام، ئابلىكىم قاسىم. مەن نورۋېگىيەدىن 2016-يىلى بىر 5000 كرون پۇل ئەۋەتكەن، پۇلنى تاپشۇرۇپ ئالغاندىن كېيىنلا، شۇ بۈگۈن پۇلنى تاپشۇرۇپ ئالدى، ئەتىسى تۇتۇپ كەتتى، تۇتۇپ كېتىپ 15 يىل قولغا كەتتى. بىزنىڭكى ئىقتىساد جەھەتتىن ھېچقانداق قىيىنچىلىقىمىز يوق، ھەممىسى دۇكان ئاچىدۇ، دۇكانلىرىنىمۇ چېقىپ، ئۆيلىرىنىمۇ چېقىپ، ھەممىسىنى پارك قىلىۋېتىپتۇ. مەن قازاقىستاندىن بىر ئادەمنى ئەۋەتتىم. ئەۋەتىپ قىلسام، ئۇ ئادەم ئىزنى تاپالمىدى. ھېچقانداق ئىز-دېرەكسىز يوق. بۇلارنىڭكى ئۆيلىرى، كەڭ-كەڭ ئۆيلىرى بارتى. ھەممىسى بىر يەردىتى. ئۇ ئۆينىڭ ھېچقايسىسى يوق. پارك ئايلاندۇرۇپ، بۇ 5 يىلنىڭ خەۋىرىنى ئالالمايۋاتىمەن. ئەمدى مۇشۇ تۆت شەرت قويۇپتۇ. تۆت شەرتنىڭكى بىرسى سىزنى نورۋېگىيەنىڭ ساقچىسى بىلەن بىر رەسىمگە چۈشۈپ ئەۋەتىڭ دەپتۇ. سىزچە بۇلارنىڭكى مەقسىتى ئاشۇ رەسىمنى چۈشكەندىن كېيىن سىزنى بىر تېررورچى ياكى بۆلگۈنچى دېگەن ئاشۇنداق بىر نام نېمىلەر بىلەن قارىلىماقچى، شۇ مەقسەت بىلەن شۇ مەقسەت بىلەن قىلغان. ئۈچىلا مەقسەتمۇ؟ ئەمدى بىرى شەرتنى دەپ بېرەي مەن. ياق، ئۇنى ئەمەس. ئاشۇ ئەڭ ئاخىرقى، سىزنى ساقچى بىلەن بىللە رەسىمگە چۈشۈپ، ئۇلارنىڭ تۆت شەرتنىڭ ھەممىسى قولدا بار. ھازىر ئۇ نېمە مەقسەتتە دېمەكچى؟ ئۇلار مەقسەت، شۇ مەقسەتنى مەن ئەمدى كۆپ گۇمان قىلدىم. ياكى بولمايدۇ مېنى ئەسكى كۆرسىتىپ، شۇ مانا بۇ ياۋروپادىن تۇتۇلۇپ قالدى، ئەسكى بولغاندىكىن، بۇ ۋەتەنگە ئاسىيلىق قىلغان ياكى بولمايدۇ بىر بىزگە قارا چاپلاپ تۇرۇپ، شۇ باياناتنى مېدىيادا كۆرسىتىش ئۈچۈن شۇ رەسىمگە چۈشۈپ ئەۋەت دېگەن. بۇ سىزنى شۇ رەسىمگە چۈشۈپ يوللىغىن دېگەنلەر ساقچىلارمۇ، كىملەر؟ ساقچىلار. قانداق دەرىجىدىكى ساقچى خادىملار ئۇلار؟ يا، مەن قانداق ساقچى دەرىجىدىكى ئۇنى ئۇقمايمەن. ساقچىلار. ساقچىلاردىن ماڭا، مەسىلەن، پۇقراچە كىيگەن، ساقچى كىيگەن كىيىم بىلەن ماڭا تېلېفون قىلدى، ۋىدېئو كۆرسەتتى. كۆرسەتكەن ھامان شۇ شەرتنى دېدى ماڭا. بۇ شەرتنى قىلىسە دېدى. دەپلا، دەپ بولۇپ، ئاچام بىلەن ئاكام ۋارقىراپ كەتتى، تېلېفون ئۆچۈرۈۋەتتى. ئاشۇ كۇچا ناھىيەدىكى. توقسۇن ناھىيەدىكى. توقسۇن. بولۇپمۇ مۇشۇ سۇ تۈرمىسىگە قويغان جەريانىدا بۇ سىزنىڭكى، يەنى ئۆزىڭىزنىڭكى جىسمانىي ھەمدە روھىي جەھەتتە قانداق بىر ئۆزگىرىشلەر بولدى، قانداق نېمە بولدى؟ جىسمانىي جەھەتتە بەك ئاجىزلاپ كەتتىم. روھىي جەھەتتىن تۈگىشىپ كەتتىم دېسەم بولىدۇ. مەن خېلى ئۇزۇنغىچە ئېسىمگە كېلەلمىدىم.